پڙهيسين ڪونه بابا، رمضان ۾ پڙهنداسين، ٻيا مهينا ئي ڪونهن. ها هي به جون جولاء ڄڻ ماستر ٻه مهينا ڇٽي ٿو وٺي. ماسترن کي سرڪاري ٻه مهينا ڇٽيون ملن، هي 11 مهينا ڇٽي پيو ڪري سائين، هاڻي مسجد ۾ ايندوسانء. اڄ عزم ڪيو ته انشاء الله تعالي مولا سائين جيسين تائين حياتي آهي ته تنهنجي در تي حاضري لڳائي. الله جو واسطو ته ٻيلي نمازي ٿيو، مٿون برڪت وارو مهينو رمضان جو پيو اچيو، ٻيلي رمضان جي مهيني سان وفا ڪجان. رمضان جي مهيني ۾ لفظ اٿو پنج، گهڻا؟ رمضان جا آيو ڪونهي ملان کي اڄ رمضان جي لڳي آ. ها ائين ئي هان ٿو ڦاٽي اسان جو. پندرهين شعبان جو روزو رکيو به ڪن رکيو جن رکيو ته وري الله الله خير سلا. غوثپور ۾ سائين مان جمعو پڙهايو. پوء سائين جمعو پڙهائي جيئن مان ويٺس پوء آيو هڪڙو شخص ويچارو. چيس مولانا صاحب پندرهين شعبان جو روزو رکيو آ پر قهر ٿي پيو. اڙي بابا ڇا ٿيو آ؟ چيس علائقي ۾ اسان جي پاڙي ۾ خيرات هلي پئي مان خيرات تي ويس تڏي جي دعا جو گهريس اتي ماني هلي مان پاٽوڙي کي سٽڪو ڏئي آيو هيو مان روزي سان. اڙي بابا هاڻي؟ مان چيو بابا هاڻي روزو تنهنجو برقرار آ هاڻي مهرباني ڪر وري متان دلو وري پاڻيء جو نه ڇٽي وڃي. بابا ماني کان پوء پاڻي. مان چيو بابا جيڪي تو ماني کاڌي آ رب جي مهرباني تئي رب جي مهماني تئي کاڌئي سو بسم الله پر هاڻي مهرباني ڪر شام تائين ڪجهه نه کائجان جيڪو تو کاڌو آ رب جي مهماني ٿئي شام جو روزو کوليندي انشاء الله تعالي روزو تنهنجو به برابر ته منهنجو به برابر ثواب ۾ ٻئي برابر ٿينداسين. ها روزو ڪنهن جو ڀڄي پوي اما نياڻي جو ته ائين نه چئو بابا ڀڄي پيو اٿس هاڻي کاء ويٺي نه نه بريڪ تي لت ڏيانس. ها ائين نه ته ويٺو کاء چئو بابا مولوي عبدالفتاح شڪارپور ڀئي چئو بابا ڇڪي رک ڪم کي نه بابا مهرباني ڪر. ها روزو ڀڄي پوي ڪجهه خيال حديث ۾ به اچي ٿو روزا صحابه کان به ڀڄي پيا. حديث ۾ اچي ٿو نبي سائين جو صحابي روئندو آيو نبي سائين جن فرمايو لم تبڪي پٽ خير ته آهي ڇا مسئلو آ صحابي روئي ڪري چوي ٿو يا رسول الله او منهنجا سهڻا محبوب روزي جي حالت ۾ گهر واري سان صحبت ڪري آيو آهيان روزو ڀڄي پيو آ. نئين شادي ٿيل هئي، نئين هٿن پيرن کي اڄڪلهه ميندي لڳل هجي پوء الله خير ڪري. ها متان چئو نه ته ميندي نه بابا اڄ اهو مرد جي لاء جائز ڪونهي. ته نبي سائين جن کي فرمايائين يا رسول الله روزي جي حالت ۾ گهر واري سان صحبت ڪئي آ منهنجي لاء ڪا معافي ملندي الائي ڪانه. نبي سائين جن فرمايو پٽ خاموشي اختيار ڪر ڇو ته قرآن ٿو فرمائي وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ قرآن ٿو فرمائي اسان جو نبي تيسين تائين نه ڳالهائيندو آهي جيسين تائين وحي نازل نه ٿئي. زبان نبيء جي هوندي ته پر ڪلام الله جو هوندو آ. او دنيا جا مسلمانو! نبي سائين جن فرمايو پٽ سائيڊ تي ٿي ويهه جيسين تائين الله تنهنجي لاء ڪو فيصلو نازل ڪري. دنيا جا مسلمانو! جيئن الله کي پنهنجو نبي پيارو هو ته ائين صحابه به رب کي پيارا ها. انهيء جي ڪري الله سائين فرمايو، رضي الله عنهم ورضوا عنه، او منهنجا سهڻا محبوب! مان رب تنهنجي صحابه کان راضي آهيان، اهي مان رب کان راضي اٿو. نبي سائين جن فرمايو، پٽ خاموشي اختيار ڪر، الله کان دعا گهر معنيٰ تنهنجي لاء ڪو فيصلو اچي. دنيا جا مسلمانو! الله جو رحم جوش ۾ اچي ويو. الله سائين فرمايو، جبريل! فرمائي جي منهنجا رب جليل وڃ منهنجي سهڻي محبوب کي ٻڌاء جنهن صحابي روزي جي حالت ۾ گهر واري سان صحبت ڪئي آ، گهر واري سان همبستري ڪئي آ، ان کي ٻڌاء جيڪڏهن تو روزو روزو ڀڄي وڌو آ، رمضان جي مهيني ۾ توکي روزو ڀڄي پيو، هاڻي تنهنجي لاء روزو رکڻ جي لاء قرآن ٿو فرمائي دنيا جا مسلمانو! مان نه ٿو چوان الله سائين فرمايو دنيا جا مسلمانو جيڪڏهن توکان روزو ڀڄي پيو آ هاڻي تنهنجو ڪفارو اهو ٿي فمن لم قرآن ٿو فرمائي جيڪڏهن توکان روزو رمضان جي مهيني ۾ ڀڄي پيو هاڻي رمضان کان بعد ٻه مهينا لڳاتار روزو رک تنهنجو ڪفارو اهو ٿئي. فمن لم يجد فصيام شهرين متتابعين من قبل ان يتماسا قرآن ٿو فرمايو منهنجا سهڻا محبوب پنهنجي صحابي کي ٻڌاء جيڪڏهن روزو ڀڃي وڌو ته هاڻي رمضان کان بعد ٻه مهينا لڳاتار روزا رکي. گهڻا؟ صحابي نبي سائين جن فرمايو، ڪيڏانهن ويو اهو صحابي جنهن روزي جي حالت ۾ گهر واري سان صحبت ڪئي آ، گهر واري سان همبستري ڪئي آ؟ صحابي فرمائي ٿو، جي يا رسول الله مان توهان جي آڏو حاضر آهان. نبي سائين جن فرمايو، او منهنجا صحابي هاڻي الله تنهنجي لاء فيصلو اهو موڪليو آ، جيڪڏهن روزي جي حالت ۾ تون گهر واري سان صحبت ڪئي آ، هاڻي رمضان پورو ٿئي، رمضان کان بعد ۾ وري ٻه مهينا لڳاتار روزا رکجان، اهو تنهنجو ڪفارو اٿئي. سڀ چيو سبحان الله. صحابي فرمائي ٿو يا رسول الله او منهنجا سهڻا محبوب مان ته هڪڙو ڏينهن برداشت ڪونه ٿو ڪري سگهان، ٻه مهينا روزا ڪاٿون رکي سگهندس، نئين شادي آ سائين ٻيو فيصلو. نبي سائين جن فرمايو بابا ٻيو فيصلي جو انتظار ڪر وري الله تنهنجي لاء ٻيو ڪو فيصلو نازل ڪندو. دنيا جا مسلمانو! الله تعالي فرمايو، منهنجا سهڻا محبوب جيڪڏهن ٻه مهينا لڳاتار روزا نه ٿو رکي سگهي، فمن لم يستطع فاطعام ستين مسڪينا او منهنجا سهڻا محبوب پنهنجي صحابي کي ٻڌاء، جيڪڏهن ٻه مهينا لڳاتار روزا نه ٿو رکي سگهي، هاڻي ٻيو نه ٿو ٿي سگهي ته 60 مسڪينن کي طعام کاراء. سڀ چيو سبحان الله. اهو فيصلو جيڪڏهن تون برداشت نه ڪيو ته هاڻي 60 مسڪين کي طعام کاراء. صحابي فرمائي ٿو، يا رسول الله! او منهنجا سهڻا محبوب هن سڄي مديني ۾ مان جهڙو غريب وري ڪٿي اٿئي ئي ڪونه. مان غريب مسڪين نئين شادي ڪئي آ مس قرض ٿي آ نه مان وٽ ڪٿون آهي جو 60 مسڪين کي کارايان. سڀ چئو سبحان الله. حديث ۾ اچي ٿو سائين جن سمجهي آئي ته غريب مسڪين صحابه کي نبي سائين جن فرمايو پٽ جلدي ڪيو جنهن وٽ جيترون کارڪون آهن کارڪون کڻي اچو. دنيا جا مسلمانو حديث ۾ اچي ٿو صحابه کارڪون کڻي آيا نبي سائين جن فرمايو او پٽ هي کارڪون کڻي مديني جي غريبن مسڪينن ۾ ورهاء الله تنهنجو ڪفارو لاهي ڇڏيندو. ٻڌو دنيا جا مسلمانو! صحابي نهاري ڪري فرمائي ٿو، يا رسول الله! هن سڄي مديني ۾ مان جهڙو غريب مسڪين ٻيو ڪو اٿئي ئي ڪونه. سائين جن سمجهي ويا ته ان جو مقصد آهي کارڪون به مون کي ڏيو ته مان وڃي کاوان. سڀ چيو سبحان الله. نبي سائين رحمت للعالمين سمجهي آ هن جو مقصد آ ته کارڪون به مون کي ملن. نبي سائين فرمايو پٽ ٺيڪ آ کارڪون وڃي تون کڻ الله تنهنجو ڪفارو لاهي ڇڏيندو. سڀ چيو سوال. حديث ۾ اچي ٿو صحابي کارڪون کڻي ڪري پنهنجي ڪلهي تي ڪو ٽوڪرو جي رکيو آ، صحابه ڏي نهاري ڪري چوي ٿو يار نهاريو ته سهي، اهو ته منهنجي سهڻي محبوب جو دين اسلام، گهر واري کان مزو به مان ورتو، گهر واري سان صحبت به مان ڪئي آ، پر هاڻي کارڪون به مان ئي کنيون پيو وڃان، ٻئي ڪنهن کي کارڪ به ڪونه پيو ڏيان. ها ائين مطلب توهان وري روزي جي حالت ۾ وري هوڏي نه وڃو، خيال هجي ها. ها رمضان جي مهيني ۾ رمضان ۾ گهڻا لفظ آهن. رمضان ۾ پنج اکر اٿو دنيا جا مسلمانو پهرين نمبر ۾ رمضان ۾ رات جو لفظ پيو اچيو نبي سائين جن فرمايو رات ٿي چوي اچيو پيو رحمت وارو مهينو مان نٿو چوان منهنجي سهڻي محبوب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم فرمايو اوله رحمت واوسطه مغفر واخره عتق من النار نبي سائين جن فرمايو او منهنجا امتيو رمضان جو پهريون ڏهاڪو رحمت اٿو اچيو پيو رحمت وارو مهينو مسلمانو رمضان جي مهيني جي راهه رحمت جو مهينو اٿو رمضان جي رحمت وارو مهينو اٿو ان ۾ مسلمانو رحمت رب کان وٺو نبي سائين جن فرمايو رمضان جي راهه کان بعد ميم پيو اچيو. نبي سائين جن فرمايو رمضان جو ٻيو ڏهاڪو مغفرت اٿو. او مسلمانو رمضان جي مهيني ۾ رب کان بخشش گهرو جنهن جا گناهه ڪونه اٿو ان جي لاء رمضان جو پهريون ڏهاڪو رحمت اچي ويو. پر مسلمانو جيڪي گنهگار آ ڏهه ڏينهن روزا رکي رب کي روئي پرچايائون. نبي سائين جن فرمايو واوسطه مغفرت نبي سائين جن فرمايو انهن جي لاء وچون ڏهاڪو مغفرت اٿو. نبي سائين جن فرمايو ٽيون ڏهاڪو. نبي سائين جن فرمايو وآخره عتق من النار. نبي سائين جن فرمايو ٽيون ڏهاڪو توهان جي. لاء جهنم کان نجات اٿو. مسلمانو رمضان جو مهينو، رمضان جي ميم کان بعد ضاد پيو اچيو، ضمانت وارو مهينو اٿو، رمضان سان وفا ڪندؤ، جهنم جي باهه کان بچائيندؤ، جنت جي لاء رب کان فيصلو بڻائي ڏيندؤ، ڇو ته منهنجي سهڻي محبوب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، دنيا جا مسلمانو! نبي سائين جن فرمايو، الرمضان والقرآن يشفعان للعبد يوم القيامة نبي سائين جن فرمايو، قيامت واري ڏينهن رمضان به الله جي ڪورٽ ۾ سفارشون ڪندو، يا الله هن رات جي پهر ۾ سڄو ڏهاڙو ته روزي جي حالت ۾ گذاريو، يا الله اڃ به برداشت ڪئي آس، يا الله بک به برداشت ڪئي آس، يا الله گهر ۾ ٿڌا پاڻي آ، او منهنجا رب پاڻي ڏي به ڪونه پيو نهاري، يا الله فرجن ۾ ڦل فروٽ پيا، او منهنجا رب اوڏي به ڪونه پيو وجهائي، يا الله حسين جميل خوبصورت گهر واري هئي، يا الله ان ڏي به ڪونه پيو نهاري. دنيا جا مسلمانو! رمضان ٿو چوي مولا! سڄو ڏيهاڙو اڃ بک برداشت ڪئي آس. قرآن ٿو چوي منهنجا مولا! سڄو ڏيهاڙو روزي رکڻ کان بعد عشاء جي نماز کان بعد ۾ وري قرآن مجيد تراويحن ۾ ٻڌندو هو. گرمي ۽ سرديون برداشت ڪيائين. او منهنجا رب! مان به ان جي لاء سفارش کڻي آيو آهيان. نبي سائين جن فرمايو، الرمضان والقرآن يشفعان للعبد يوم القيامة نبي سائين جن فرمايو، رمضان ۽ قرآن قيامت واري پنهنجي ٻانهي ٻانهي جي لاء سفارش ڪري وڃي جنت ۾ پهچائيندو. رمضان ۾ ضاد کان بعد الف پيو اچي. او مسلمانو رمضان جو مهينو الفت جو مهينو اٿو، همدردي جو مهينو اٿو. الله جو واسطو ته مسلمانو غريبن مسڪينن جي به سار سنڀر لهجان. ائين نه ٿئي جو مسلمانو جيڪڏهن پاڻ روزو رکيوسين ڪنهن غريب مسڪين کي به روزو رکرايو. نبي سائين جن فرمايو صحابه! جنهن ڪنهن غريب مسڪين کي روزو رکرايو، روزو کولايو، الله ان کي پوري جو پورو بدلو ۽ ثواب ڏئي ڇڏيندو. صحابه فرمائن ٿا، يا رسول الله! اسان ته غريب ۽ مسڪين ڪيئن روزيدار کي روزو کولايون؟ نبي سائين جن فرمايو، ڪنهن کي پاڻيء جي ڍڪ تي روزو کولايو، ڪنهن کي کارڪ جي ڳڙيء تي روزو کولايو، ڪنهن کي پاڻي پياريو، ڪنهن کي لسي پياريو، ڪنهن کي شربت جو گلاس پياريو. الله جي ذات جو قسم آ، روزيدار جو پوري جو پورو ثواب رب توهان جي دفتر ۾ لکائي ڇڏيندو. اڄ اوهين اسان سين مولوي صاحب روزو هر ڪو گهر ۾ کولي مسجد ۾ کيچل ٿي ٿئي. ها وڏا سخي اهي اٿو. ڏائڻ پاڻ ته روزو نه رکن، کولائن ته ڪونه، باقي جيڪي روزيدار مسافر اچي سي اهي به وڃي پنهنجو گهر سنڀارين. الله جي ذات جو قسم آ مان 2024 ۾ پنهنجي امڙ سان گڏ عمري تي ويس، جنوري جو مهينو. پوء مسلمانو رب جي ذات جو قسم آهي جنوري جي مهيني ۾ روزو ڪونهي فرض، پر رمضان جي مهيني جيان اتي به مغرب جي نماز کان پوء دسترخوان تي. اهڙا سخي ٿيو ته اسان جا وري هتو جا قاري عبدالواحد صاحب رمضان جي مهيني ۾ ڪو دسترخوان هڪ ته هڻندا ڪونه اهڙا سخي مسلمان جي رمضان جي مهيني ۾ روزي جي لاء هيئن هڪ هڪ ڊگڙي رکندو پوء 10 چڪر هڪڙي کان پڇا ڪندو ابا روزو رکيو اٿئي رکيئي يا نه رکيئي ڏائڻ ان کي ڇڏ کائڻ ڏيس. جيڪڏهن سڄي دسترخاني تي الله جي ذات جو قسم آهي هڪڙو روزيدار ويٺو سڀ بي روزائت هيا ان هڪڙي روزيدار جي ڪري الله تعالي سڄي دسترخاني جو ثواب روزيدارن ۾ لکرائي ڇڏيو. مان هڪڙي جڳهه تي رمضان ۾ وعظ ڪيو ڪولاچي سخي ٿيو الله جي ذات جو قسم نبي فرمايو السخي حبيب الله سخي الله جو دوست.